Elle est vraiment toute petite. قديدة شوفوا. والله غير يدك كبير عليها. Franchement. Vu que Jade a installé les Happy Air Dye, donc je me suis dit je vais utiliser la même chose le bébé جديد. Donc on verra. Alors je vais les tester ou نقول لكم pour Jade عبالكم بلي j'ai eu un retour très positif alhamdoulilah. Par contre bébé جديد on verra. Donc مازال ما جاش مازال ما سيتهملوش je pourrais pas vous dire. Sinon لهنايا عندي un filet هكا نحط فيه الحوايج المسخين. D'ailleurs j'en ai pris زوج, j'en ai pris واحد هكا en bleu ليا واحد en rose en bleu البيبي وواحد en rose ليا. هذا شريته عند زولي زولا, تلقاوه في لو سيت تاع زولي زولا. Ils sont très pratiques. تحطوهم لداخل تجبدوه تولي une bourse تولي هكذايا une bourse وتحطوها في لا ماشين على يتغسلوا directement. Voilà. دركا ندوزو الحوايج بيبي. Alors هذه c'est sa première tenue. هذه c'est une tenue هكا ديتها له on sait jamais وهذه c'est sa tenue de sortie. Donc نوريكم واش فيها chaque tenue كيفاش وجدتها. دونك كيما هذه مروان هو اللي خيرها, قلت له روح عاوني انا يلا توني لك حابب يلبسها البروميير جور عجباتو هذه باسكو انا تلفت لي. دونك جي بري سون افي هو الى شوازي هذه سي اون غرنويير جايه اون كوتون وشنو شويه خشينه. دونك جي بري قلت لكم لا غرنويير ديت له لداخل البوني كيف اون كوتون. تقيشرات هادوما ديتهم عند روزي بلو. دونك روزي بلو عندهم وريت لكم لا تعرفوا عندهم دو تري بيل تونو بور نوفوني. انا ديكوفريتهم مالوغوزمون في لا فان دونك درت تروسو تاع بيبي مي سي ان تري بون بلان روزي بلو. عاملك تقيشرات ديت له دي موفل دونك هادوما باش ما يخبش روحو وباش ما يبردش. دونك فوالا ديت له باغ كونطخ دو موديل ما عرفتش اسكو هادو نلبس له هادوما ولا نلبس له هادوما. تلفت لي ديتهم للزوج. فوالا ensuite ديت له بودي مانش لونغ و بودي مانش كورت. دونك هذا دومي مانش وهذايا مانش لونغ. فوالا هاملك واستفتهم هكذا في شاك تونو. دونك هادي وهادي كامل راني دايره لا ميم شوز. دونك ان بودي دومي مانش ان بودي مانش لونغ دي موفل تقيشرات وبوني. لا دوزيام تونو هي هاديه سي غرنويير جايه هكا فيغ دو حنينه مانيفيك وفيها شريتها ان فيت هادوما باغ اكزومبل هادوما لي غرنويير ديناصور شريتهم على جاد يحب لي ديناصور. دونك باش نحبب خوه شريت له عفايس فيهم دي ديناصور عفايس اللي يحبهم هو باش جو سي با يغوتروف العفايس اللي يحبهم في سون فرير. دونك فوالا هذه سي petite façon هكا باش نحبب له خوه لو بروميير جور. دونك هنا كيف ميم برينسيپ بوني تقيشرات لي موفل هنا باغ كونطخ ما ديتش باسكو هي كنت ديت زوج دومي مانش اي بودي دومي مانش بودي مانش لونغ. انا استفتهم هكذايا باش لي زانفيرمير كي يروحوا يبدلوا له ما تلفلهمش. دونك كل حاجه راهي محطوطه في بلاصتها يلقاو كل حاجه واجده. tenue هي تاع لا سورتي. دونك هاي لك لا tenue de sortie تاعو سي اون غرنويير كيف اون كوتون خشينه بصح. دونك تقيشرات بوني اي موفل. دونك هادوما لي موفل ديتهم عند زولي زولا دوك نطاقيهم من لهنايا. دونك مع زولي زولا ميم لو بوني جو لي بري من عندهم عندي كمان عندي واحد شهر اذا ماشي اي كيف بودي دومي مانش اي بودي مانش. هنايا كنت خديت له تاني تقاشر خشان اون سي جامي. جو مي سوي دي اون سي جامي يكون البيرد ولا يفون دوموندي تقاشر خشان على لي زوتر. دونك ديت هادوما تانيت هادوما شغل جايين سوكات فريمون جي سا كاب دو بان. دونك هادي لا كاب دو بان كيف كنت خديتها مع زولي زولا. هي عندي سا بوتيت تروس دو تواليت. لا تروس دو تواليت تاعو واش فيها قبل ما نوريلكم واش كاين داخل لا ساكوش دو تواليت تاعو يفوك تعرفوا بلي لا كلينيك ونا حاجه كوش. دونك لا ماترنيتي اللي حلت جديده تبع الازهر مي كي rien à voir en fait c'est deux cliniques séparées c'est-à-dire la maternité Paul mère et enfant الازهر عندها sa propre directrice عندها son propre personnel يعني rien à voir مع l'autre clinique. c'est deux cliniques séparées.
نعاودو نولو لا تروس سي كو هما عندهم كلش كامل لي برودوي ميم لي برودوي اللي راح نستعملوهم البيبي تو سوف اذا عندكم اون بريفيرونس لوليدكم سادير نتوما تحبوا تعملوا له اون مارك بيان بريسيز انا لهنايا جي با بري بوكو تشوز يعني ديت غير العفايس لي فريمون رايحين نسحقهم مي سينو الباقي جو سي كو ام رايحين يمدولو سيتير تو سكي فشه كومبريس هادوما العفايس سيروم صالي هادوما كاع ما عندهم دونك انا لهنا واش ديت جي بري ان بان ديرماتولوجيك تو سامبلومون باسكو c'est important d'utiliser كي يكون بيبي صغير c'est important ما نستعملولوش حاجه فيها صابون on n'utilise pas du savon. J'ai testé ça sur Jade voilà كبير hein, c'est-à-dire il a 2 ans et demi et franchement j'ai vu la différence. Sauf le pH t'as les bébés ou les enfants c'est un pH neutre d'accord par contre حنا الكبار le pH ديالنا le pH normal يكون اسيد داكور هكاك باش لا تعاود تلقى تعاود ترطب بروحها و ليفي دو فير دي إيريتاسيون ايتترا باغ كونط بيبي ما يعرفش يدير هاد العفسه وحده دونك يلزم له دي برودوي اللي يكون فيهم لو بي اش اسيد كيما هدايا في لو بي اش ديالو 5.5 et franchement je l'ai utilisé le jade parce qu'aنا دوشلو chaque jour كل يوم جاد يدوش chaque soir يدوش et depuis que j'utilise ça مع لو لي راح نوريه لكم لا بو ديالو والو aucune irritation يالو هكا شويه حرشه والو دونك هاديه حنديها معايا باش نقول لهم il nettoie avec bébé et d'après واش قال لي le médecin c'est qu'on peut utiliser les cheveux. J'insiste sur le fait que c'est pas du savon le بنات c'est un pain dermatologique d'ailleurs حوسوا sur internet تلقاو ce que c'est la différence en année عطيتها لكم en tous les cas le savon le pH ديالو il est neutre par contre le pH ديالو il est acide donc voilà. Pour le bain, le bébé et tout, c'est bon. Sachant qu'on peut l'utiliser aussi sur les cheveux. C'est conseillé de nous l'utiliser sur les cheveux. Si tout sur les cheveux déjà, ça m'a étonnée. C'était exactement le même résultat mais à chaque point. Donc voilà, هايليك. من بعداتك لو لي دونك انا طبيب اللي قال لي ما جبتهاش من راسي لي في من بعداتك لهنا عندي لو لي كوربوريل بور بيبي دونك فوالا كيف le même pH, la même gamme et tout. Donc, هادوك يغسلوا له بها وهادية c'est pour hydrater sa peau. Voilà. Sachant que كي تروحوا تشوفوا la composition, يعني y a pas beaucoup de trucs, y a pas d'alcool, y a pas de parabènes, y a pas يعني العفايس اللي ما لازمش يكونوا ils sont pas là. Donc c'est pour ça que عجبوني هادوما les produits c'est testé dermatologiquement يعني ما تخافوا. Et ça se vend dans les pharmacies ou là تلقاوهم تاني في le site Zolizola. Donc voilà. Mais sinon تلقاوهم غير في les pharmacies. نكملوا ديتلو مشيطة voilà pour lui brosser ses cheveux et j'ai pris un petit parfum. Voilà. Un petit parfum هكذايا juste نديرهولو في الحوايج ne jamais mettre le parfum فوق la peau تاع بيبي malgré يكون ماركة malgré يكون وش يكون ديروه juste في الحوايج ولا في les plaids et tout. On met pas la peau à bébé. Principe لحقنا la fin, c'est bon. Donc هنا j'ai un nid d'ange. Voilà, c'est le nid d'ange Natou. Il est tout mignon هذا le nid d'ange. Dites-le معاه un petit plaid هكايا. Donc côté هكا جاي مقطن حنين و côté coton. Voilà. On sait jamais نفرشهولو في بونكو لا كي يروحوا يبدلولو لا donc j'ai préféré lui prendre كلش يعني كل حاجة ديتها له دونك هادية سي اون كوفرتور هكذايا هايله بزاف حنينه ودفي وهايله وكنت شريت له تاني اون اوتر كوفرتور هكذا في الباج عباكم اللي ما نحبش بزاف البلو جو با تري دونك تلقاو لا بلوبار دي تروك جايين في الغري وفي الباج دونك فوالا قلت لكم ديت له تاني اون اوتر كوفرتور هكذايا دونك ديت له دو كوفرتور ان غرو برك ماشي لا ميم كاليتي دونك فوالا هادي وديت له هادي واحده اخرى اون سي جامي دقيه اون سي جامي هادي دنيا نخاف دونك توجور ناخذ بزياده و لو نيدانج اللي يخرج به فوالا تاع بيبي خلاص كملناها دوك نروحو نشوفو ما بارتي. Alors نبداو بسم الله on va ouvrir.
هادوما c'est les grandes serviettes, je vais les mettre de côté. Donc les لازم ندوهم صفر نتفلسفوا فيهم. En principe كامل على بالكم. Donc voilà, c'est bon. Sinon j'ai organisé donc كل حاجة حطيتها dans des pochettes. Donc voilà. نبداو par exemple بهاد la pochette الأولى. نبداو بهذه لا بوشيت. الوغ هاد لا بوشيت الحاجه الاولى اللي فيها ان سبراي هكا انتي بكتيريان دونك ان سبراي ديزانفيكتون فوالا هذا سي بون. ومازال جو دوا بروندر اوسي دي لانجيت انتي بكتيريان تاع لوراج elles sont excellentes هذوك توت سيرفاس ولا تاع لي ما وشنو انا كانوا خلاصولي دونك لا جو في devoir sortir acheter ونحطهم هنايا جا ان سبراي جي دو لو دو مير بور لو ني en principe على بالكم اللي صافي ان بون مومون ملي نيفي راهو مبوشي دونك جو مي سوا دو سيروم سوا دو لو دو مير دونك ديت معايا لو دو مير وديت معايا بابي موشوار باش هكا او موا ننسرني في حاجاكم جو مو سولاج شويه ما نقعدش هكاك نيفي مبوشي. لهنايا ديت ان ساشي باش نحط فيه الحوايج اللي بالك يكونوا طاشاو باش ما نوسخش لابورس. اما لي الحوايج اللي تسمع جوست عرقت فيهم ايتو نحطهم في لابورس هذه. سينو هنا عندي دي شوسيت دونك ديت تقيشرات هكايا فوالا. هنا ديت تقيشرات فاتقاشر اللي يدخلوا حتى الفوق دونك حتى لا شوفي هكذا شويه خشان. وديت هادوما فريمون خشان وحنان بزاف هايلين ديتهم اون سي جامي يبردوا بزاف رجليا فوالا. سينو ايسي جي مي سو-فيتمون دونك فوالا. هاديك هنايا سي اون تروس دو تواليت دونك لا تروس دو تواليت ديالي فيها با مال دو شوز مش نقدر نوري لكم كلش. نبداو الحاجه الاولى جان كونط دو تواليت باش نطرف حالتي اون سي جامي. جي بري كوا تاني هادوما سي دي بروتيز ليب اللي قطعتهم وحنستعملهم كم كوسيني داليتمون ساشون كو لا مونتي دلي انا لا بروميير فوا ما درتهاش في لا كلينيك يعني في لا كلينيك ما سحليش كاع الحليب دونك هادوما نستعملوهم. moi je me dis que les coussinets je dirais que les coussinets d'allaitement في الدار mais quand même خديت mes précautions au cas où. donc voilà حامليك ديت des carrés, enfin des disquettes de coton, une crème pour les mains, du sérum salé toujours le effet embauché au cas où, un miroir, voilà comme ça. Petite pochette فيها coupe-ongle et tout sachant que je pense pas que حنستعملها mais زيادة خير من نقصان toujours نحط on sait jamais بالك يتكسر لي ضفري ولا au moins نقدر نليمه باش ما نقش بيبي باش ما نجرح et tout. J'ai une brosse à dents, voilà, une brosse à dents, un petit tube de dentifrice, des lingettes démaquillantes, on sait jamais, voilà, un des sticks, ça c'est nécessaire, هذا يلزم نأكد عليه. C'est une petite huile pour le corps, pour les vergetures, etc. Donc تحطيتها في un petit flacon هكذا باش ما نديش كامل القرعه. هنايا جي ان جيل لافون هكذايا جيل دوش دونك ديتو باش اون سي جامي جو سي كان حنغسل لحمي دونك دوطون بلوس كو كاين لا دوش فو بروفيتي. انا لا بروميير فوا في جاد دوشت دونك دوشت غير لحقت للدار مي هاد الخطره جون سوي سور كو نسحق نغسل لحمي جام بيان مو رافيشير دونك كاين لا دوش بوركوا با بروفيتي. وش عندي تاني هنا جي ان جيل بور لو فيزاج فوالا باش نغسل وجهي. هدايا سي ان سيروم بور لو كونتور دي يeux فوالا لي سيرن دونك ديتو معايا. ensuite خديت mon gel intime voilà et j'ai pris des petits échantillons هكايا تاع لا كريم hydratante justement parce que حنبات غير ليله ولا زوج ماكس دونك ديت جوست دي ما لازمش نسحسي بيان لو بوم على ليفر باسكو شواربي غراف نشفوا في لا بروميير غروسيس دونك في لو بروميير اكوشمون دونك باغ اكسبيريونس ديو بوم على ليفر ديو دونك فوالا جي بري ان بوم اي بور فينير مشطه فوالا. باغ كونطخ المشطه انا دايرتها داخل لا تروس دو ماكياج ديالي
Pour la trousse de maquillage, l'accouchement d'Ali Loul, j'ai reçu beaucoup de messages. وين قاعدين يبعثوا لي بنات ها ouais trousse de maquillage دوك ما يكونش كاع عندك الوقت وبلي دولور وكاع ماكش قاعد تستعملي وديتي بزاف واكزاجيريتي وباتاتي باتاتا. Et ben non, je me suis maquillée le jour de la sortie وماكيت وخرجت يعني ما كاينش حاجه بزاف juste un petit anti cerne bleu حواجبي غسيل etc mais باش ما نخط صفرة انا c'est important pour moi après d'ailleurs moi الفين يعني ماشي c'est pas باش نقولكم بلي انا ماشي مداريه نخرج بلا ماكياج ولا كم الفيني بلا ماكياج ونخلي روحي بلا ماكياج mais je trouve que نهار l'accouchement c'est un bel événement. Donc, malgré que l'on a fait le Covid, mais que je faisais les visites, mais tu quand même ta mère, ton père, je sais pas moi, ta belle-mère, je sais pas, Naya, ils te يشوفوك, donc ما دابا نقابلهم avec une bonne mine, ماشي هكاك كاع صفراء et tout, والحمد لله أنا في وليدي خرجت بنيبنا. Voilà, خرجت الله. Donc cette fois-ci, j'espère que ça va être pareil. Donc وجدت la trousse de maquillage ديالي et tout. Donc voilà. راهي وعلى بالكم المكياج انا اللي نديرو. C'est pas la peine. إذا كنتم حابين نوريها لكم plus en détail, dites-le. أنا هنا c'est des couches culottes, sachant que j'ai pas trop aimé la première fois mon accouchement. C'était pas très agréable. Donc après كل وحدة واش تحب, moi je les ai pris quand même, on sait jamais, بالك ça va pas être pareil. Ou des une taille quand même large. هنايا j'ai pris des pantoufles. Donc alors نبدا لكم بهذه هادوما بهذه بليغات تاع بلاستيك. Donc voilà, je l'ai pris هذه زعما باش نهبط بها la salle d'accouchement. Donc voilà, مفتوحة et tout. هذه c'est bon. J'ai pris une serviette avec une petite serviette لداخل, sachant que la clinique شفتو وريت لكم عندهم كلش جديد, donc يمدوا لكم les serviettes جدد كل حاجة جديدة. Mais j'ai pris quand même, هنا j'ai pris deux body باش يشربوا لي العرق. Donc j'ai pris un noir et un blanc. J'ai pris لهنا deux chemises de nuit. هذه شويه قصيره جايه تحبس التيبيا, بزاف مينيون. لك elle est trop mignonne. لو كان تشوفوها تجي مع البوندو ديالها وهنا ما يشبان لكم بيان, mais قلت لكم تحبس حتى التيبيا, trop mignonne. Donc voilà, j'ai pris celle-là et j'ai pris une autre هاديه جايه la dentelle, فليتين, etc. Ou les deux, c'est du coton. Donc voilà, هملك اللي ديتهم ديت غير زوج parce que la clinique اللي حنزيد فيها كوريت لكم يمدوا لكم des camisoles. Donc pendant tout l'accouchement ما راح تلبسي حوايجك, donc تلبسي les camisoles ديالهم. Donc هادوما c'est uniquement après accouchement et voilà, après l'accouchement ou là le lendemain قبل la sortie ولا المهم ديت زوج ديت بديله, on sait jamais. ديت هادوما لي بونطوفل مع لو سيرتيت اللي je les ai reçus من عند رقية شوب. دونك فوالا هملك فوالا برينسيپ درت لكم لو تور. خصت حاجه برك, خصت لا تونو دو سورتي ديالي. دونك شوفوا انا ما نحبش نخرج بيجاما, يعني بينوا وكاع وهذيك الحيلوله ما نحبهاش. جو بريفير ميو نخرج un jogging. J'ai prévu un beau jogging مع un beau foulard مع maquillage léger هكا, léger des petites baskets, حاجه نحس روحي فيها vraiment à l'aise, وندير من الفوق le manteau هذاك تاعي داك شغل معمود. Donc voilà, je serai vraiment à l'aise ومدفيه et tout. Après كل وحده حره, اللي تحب تخرج بالبينوار تخرج, اللي تحب je respecte tout le monde. Mais أنا بالنسبة ليا نحب même pour faire des photos et tout, je trouve que c'est joli. Donc voilà, هذا ما كان. En principe درت لكم le tour, ما وريت لكمش le jogging tout simplement parce que راهو يتغسل, parce que je l'ai reçu جديد, donc غسلته وفوالا هذا ما كان. كاين حاجه واحده اخرى تخص لهنايا, سي لو دوسيي اللي نديه معايا. دونك لو دوسيي اللي فيه انا جو كونساي انكم ديروا اون شوميز. سي سكو جي في انايا وشنو راهو في الطوموبيل. دونك فوالا, دونك هذيك لا شوميز واش فيها ليفري دو فامي, فيها الكارت ديدونتيتي, كارت دو جروباج, الدوسيي ميديكال تاعي من الالزاد, لي زيكوغرافي ايتترا تما كامل لا بابراس اللي نسحقها نهار نروح لا كلينيك ولا نهار نروح للسبيطار. سي تري امبورطون. اي كوا وتخصني اون بافيت جديده, فوالا نحطها لهنايا.
هادو هما العفايس اللي خصوني. sinon dites-moi نتوما qu'est-ce que vous me suggérez, est-ce que نسيت شي حاجه نتوما واش مدارين تدو. Est-ce que ça vous va par exemple si c'est vous نتوما اللي vous allez accoucher واش رايكم etc. donc حنخلي لكم هكا وين تبوزيو لي فو كيسيون ولا وين تريبونديو لي على تحبوا تقولوا لك شي حاجه ولا. donc je vais les lire avec plaisir. Voilà, merci beaucoup les